الله سبحانه وتعالى حديث القدسي لي باروچون بتدغاغامي يا عبادي يالي تراتشوال كسو كجاين لهون يستوساتشوال يقول يا عبادي ان انت باروچي كلكم ضال الا من هديته كلاتشوم يتمماچو ناچو مسمر يساتاچو ناچو اني كمراوت بستكر فاستهدوني اهديكم مرهم بلون كناچو منغر تقومن بلون امراچو حلم جنات سبحان الله نبياتنا እንኳን ሂዳያን ይጠይቁ ነበር ከአላህ ዱዓቸው ለምን ይላሉ اللهم اني اسالك الهدى ጌታ አላህ ንቀናቻን ተጠይቀሃለው والتقى ጥንቁቅነትን والعفاف والغنى عفاف ቁጥብነትን والغنى መብቃቃትን ለምንሃለው ሂዳያ ትፈልግም ወንድሜ እጅህን ወደ አላህ አንሳ اللهم اسكتلوا من على يا عبادي باروچ كلكم عار الا من كسوت اني كالبسكوت ውጭ ሁላችሁም ባሮቼ ራቁቶች ናችሁ فاستكسوني اكسوكم አልብሰን በሉኝ አለብሳችኋለሁ የሰው ልጅ ልብሱን እንኳን በቁጥጥር ስር ማድረግ አይችልም አላህ ካለበሰው يا عبادي اسكتلوا اللهم ተናገረ كلكم جائع الا من اطعمته ባሮቼ እኔ ከመገብኩት ውጭ ሁላችሁም ረሃብተኞች ናችሁ فاستطعموني اطعمكم መግበይ በሉኝ እመግባችኋለሁ አላህ ከመገበው ውጭ ሁሉም ረሃብተኛ ነው ሪዝቅህን ያዘብህ ጊዜ አንተ ያኔ ደሃ ረሃብተኛ ነህ አላህ Subhanahu Wa Ta'ala የነብዩላህ ኢብራሂም ንግግር ቁርአን ላይ ምን ሲል ነው ያስታወሰው والذي هو يطعمني ويسقين ነብዩላህ ኢብራሂም ምን አሉ አላህ እኮ እሱ ነው ያ የሚመግበኝና የሚያጠጣኝ አላህ سبحانallah ሁላችን ረሃብተኞች ነን አላህ ከመገበውጭ አላህ እስከተላውንም ተዳራ يا عبادي እናንተ ባሮቼ انكم تخطئون بالليل والنهار እናንተኮ በቀንም በሌሊትም ታምጻላችሁ ወንጀል ትሰራላችሁ وانا اغفر الذنوب جميعا እኔ ወንጀልን እንዳለ መራለሁ فاستغفروني ما ريبلوا لمن دعوا اغفر لكم እመራችሁ ዘንድ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ከዛ ማስከተሉ ምን አለ يا عبادي እናንተ ባሮቼ لو ان اولكم واخركم وانسكم وجنكم قاموا في صعيد واحد እናንተኮ የመጀመሪያዎቻችሁ ከአባታችን አደም ጀምሮ واخركم እስከ መጨረሻው ትውልድ የቂያማ ቀን እስኪቆም ያለው ትውልድ وانسكم وجنكم ሰውም ይሁን ጅኑ فقاموا في صعيد واحد ከአንድ አደባባይ ላይ ቆመው فسالوني ቢጠይቁኝ ይሄን አርግልኝ ቢሉኝ فاعطيت كل واحد منهم مسألته እያንዳንዱ የሚፈልገውን ሐጃ ባደርግለት አንዱ ቤት ይለምናል አንዱ ንብረት አንዱ ውበት አንዱ ጤንነት ሁሉም ሐጃ አለው ጅኑም የሰውም ሆነ ተሰብስቦ ቢጠይቀኝ ለእያንዳንዱ የሚፈልገውን ብሰጠው ما نقص ذلك من ملكي إلا كما ينقص المخيط إذا أدخل البحر ከኔ ስልጣን ከኔ ግዛት ከኔ ንብረት ቢቀንሰው የለም ምናልባት መርፌ ውቅያኖስ ገብታ ስትወጣ አካሏ ለብሳ የምትወጣው ካለ የዛን ያህል እንኳን አይቀንስብኝም سبحان الغني الحميد يا الله الله غني ተብቃቃ ጌታ ነው ለነለመኑ ይገባል ሰውም ጅኑም አንድ አደባባይ ላይ ተሰብስበው ከአባታችን አደም ጀምሮ እስከ የውመል ቂያማ ያለው ቢጠይቀው አላህ Subhanahu Wa Ta'ala አንዱ ድምጽ ከአንዱ ጋር ቢዚ ሳያደርገው ሁሉንም አልሰማል فسبحان لا يشغله سمع عن سمع عند دمس كان دمس بيزي ያደርገው ያንተን ይሰማል የዛን ይሰማል ከአባላይ 3 ሚሊዮን ህዝብ ሐጅ ላይ ተሰብስቦ ዱዓ ሲያደርግ እያንዳንዱን ዱዓ አላህ ይሰማል ይቀበላል ሱብሃንአላህ ስለዚህኛ ከጃዮች ነን ወደ አላህ እጃችን ልናነሳ ይገባል ለዛ ነው ሻዒር ምን አለ انا الفقير الى رب البريات انا المسكين في مجموع حالاتي لا استطيع لنفسي جلب منفعه ولا عن النفس لي دفع المضرات والفقر لي وصف لازم أبدا كما الغنى أبدا وصف له ذاتي ندكامو ود الله كجايو الله دمو يتمكاكو جيتاونو إلى الشاعر الإسلامي كلاتشن كجايوشنن لدعاء النساء إذن يمجمرو كفل من دنو فضل الدعاء دعاء الله ملمن يالون درجة يالن يقول النبي صلى الله عليه وسلم
ነቢያችን ምን ይላሉ? الدعاء هو العبادة دعاء السنة عبادة مالت دعاء عبادة. ثم قرأ هذه الآية كذا ما سكتلو يجني الله سبحانه وتعالى أنكس عن البابو وقال ربكم إن أنت جيتا إلى جوال ادعوني لمن أستجب لكم እቀበላችኋለሁ إن الذين يستكبرون عن عبادتي النزانين كملمن أنين كمجزات مكرارات سيدخلون جهنم داخرين جهنم يتواردوا سيهونوا يقبالوا على سورة الغافر لي بتعمل معجبوا زشان كسلي إن الذين يستكبرون عن الدعاء نبرمي هنا عن عبادتي يعني دعاء بميلو بوثالي عبادة أنتك لمن الدعاء هو العبادة دعاء عبادة سلوخنا أنت من البس صلاة السجد بارنتي الله باريانت لا يسمى يجلال زكاة صدقة ستادرق جن دعاء جنس التانسة يباريانت سميت وستي تسمى لما كجاي مونا وستين سبارك لذانو الدعاء هو العبادة عبادة أين تامالت دعاء إلى النبي صلى الله عليه وسلم يقول أحد السلف عن تلك سلف من إلى الدعاء سلاح المؤمن دعاء يمؤمن مسارنا وعماد الدين يدين مسوسنا ونور السماوات والأرضين يسمعين يمريت برهان دعاء صلاة الجيل አንስተ አላህን መማፀን የምትፈልገውን ጉዳይ ለአላህ ማቅረብ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ይላሉ በሐዲሳቸው ላይ አፍضل العباده በላጩ ዒባዳ ማለት ዱዓ ነው ይላል ዱዓ ትልቅ ዒባዳ ነው ሙስሊሞች አሁን ዘንግተነው ያለነው በሌላም ሐዲሳቸው ላይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይላሉ لا يرد القضاء الا الدعاء ولا يزيد في العمر الا البر قضاء الله يوسنبهن وساني وأنت ليك صفبهن وساني أمي ملس يلم دعاء بيكون انجي هدون الميكشفو ولا يزيد في العمر إلا البر ادمين دقمو ميجمر يلم ملكام سرا بيكون انجي لسوج ملكام بمواق جاء عربي إلى النبي صلى الله عليه وسلم فقال عند قطري ود نبياتي صلى الله عليه وسلم متأنا تأيكاتشو يا رسول الله أنت الله ملك تنيالاتشو أبعيد ربنا فننادي أم قريب فنناجي يا الله ملك تنيا ينيا جيت الله روكنا وجوهن المترو ويس قربنا فنناجي نمساترو على شو فنزل الجواب من فوق 7 السماوات من قبل الخالق جل وعلا ملسو كسبات السماء بلاي ملس تلاك لزيسو قرآن الله سبحانه وتعالى وردا وقال سبحانه وإذا سألك عبادي عني أنت محمد باروتشي سلاني قربنا وقيتاتشن ركنا ولو يتأيقوا قزي فإنتني قريب إني قربني أجيب دعوة الداعي إذا دعان يتدعرين تري እቀበላለሁ በጠራይ ጊዜ ነገር ግን فليستجيبوا لي ለኔ እሺ በሉ ያቀርብኩላቸው ጥሪ ቀበሉ وليؤمنوا بي በኔ የሚመኑ لعلهم يرشدون ቀናቸውን ጎዳና ሊመሩ ይከጀላልና አላህ Subhanahu Wa Ta'ala እቺ አንቀጽ ብዙ ማዕና ይዛለች ይላሉ ዑለማዎች አላህ Subhanahu Wa Ta'ala መጀመሪያ ያለው وإذا سألك عبادي عني عبادي ባሮቼ ስለኔ በጠየቁ ጊዜ እንጂ ሙእሚኖቹ ሳልሖች ወላ ወንጀለኛም ይሁን አላህን ያመፀንም ይሁን ደግም ሰው ይሁን ዒባዲ ስለኔ ከጠየቀ እኔ ቅርብ ነኝ አለ አላህ Subhanahu Wa Ta'ala ሌላ አስከትሎ ምን አለ ثم لم يقل دعوة المؤمنين أو المحسنين بل قال الداعي أجيب دعوة الداعي يلمان لمنان على انجي يمؤمنوش لمن على كلنا الله سبحانه وتعالى يكتتو إذا دعان بلمن يجزي إني ملمن لا تتغنوا مالته الله يقبل جنوب ثم كل الآيات الأخرى التي فيها ويسألونك يرادفها كلمة قل إلا هذه الآية بدأ ما عجبه نبي صلى الله عليه وسلم قرآن لي يتلا يطياك وجن تتأيقوال ويسألونك يتمالو ليان አንዳንዱ ጥያቄ ግን እዛው መልስ እንዲሰጡ አላህ ያዛቸዋል በላቸው ይላል مثلا ويسألونك عن المحيض ስለ ወር አበባ ይጠይቁሃል ቁል ብለህ በላቸው እዛው መልስ ይሰጣቸዋል ويسألونك عن الشهر الحرام قتال فيه ስለ ተከለከለው ወር በዛ ጦርነት ስለማድረግ ይጠይቁሃል ቁል ብለህ በላቸው ويسألونك عن الخمر والميسير ስለ ጥንቁልናና ስለ ድግምት ይጠይቁሃል ቁል ብለህ በላቸው ቁል እያለ ነው አላህ እዛው
መልስ ስጣቸው ይላል አላህ። ነገር ግን አላህ ቅርብ ነው ወይስ ሩቅ ነው የሚል ጥያቄ ሲመጣ አላህ መሃል ላይ ነብዩን አልከተተም። ቁልም አላለም ፈኢኒ ቀሪብ እኔ ቅርብ ነኝ አለ። ወኢዛ ሰአለከ ዒባዲ ዐኒ ስለኔ ባሮች ከጠየቁ ፈኢኒ ቀሪብ እኔ ቅርብ ነኝ። ኡጂቡ ዳዕወተ ዳዒ ኢዛ ደዓን የለማኝ ልመና እቀበላለሁ በለመነኝ ጊዜ። سبحان المجيب. ومن أسمائه الله الحسنى كالله سبحانه وتعالى ملكم سموت وسط عنده مجيب نو تقباي الشباي مالتنا مجيب لما لو قال علماء ሁለት ትላልቅ ትርጉም ሰጥተውታል። اولا مجيب ማለት وقال ربكم ادعوني استجب لكم እቀበላችኋለሁ። አንዱ የአላህ ስም ነው ሙጂብ ተቀባይ ማለት ነው። معناه من مالتنا مجيب مالت عندنا الذي يقابل مسألة السائلين بالإجابة والعطاء يلماني اللمنا الشيبة مالتنا يستناقد مالتنا تلمنوا اللي يسات عليه مجيبنا الشيباي مالتنا. ولتنيو المعنى الثاني أجمل ولتنيو ترقامي يبلت أطعفاجنا يقول المجيب هو الذي يقذف في قلوب الداعين وألسنتهم الدعاء. ሙጂብ ማለት በለማኞች አንደበት ላይ ዱዓን የሚያስታውሳቸው ማለት ነው። ቀልብህ ላይ ዱዓ እንድታደርግ የሚያፈስብህ የሚያስታውስ ጌታ ማለት ነው ሙጂብ። ሱብሃነል ሙጂብ አላሁ አክበር። አንተ ዱዓ እንድታደርገው አላህ ይቀሰቅሳል። አስተውስ እጅህን አንስተህ ታለቅሳለህ። ሙጂብ ማለት ማዕናው ይሄ ነው። አላህ ዱዓ እናድርግ ይቀበለናል بلا شك إن شاء الله. ولذلك سيدنا عمر بن الخطاب يقول عمر الفاروق تلقوا صحابة عمر من يلالو أنا لا أحمل هم الإجابة ولكني أحمل هم الدعاء. أنيكو الله سبحانه وتعالى دعائي يقبلني ويسا يقبلني من الجنكات يزوني أقم የሚያስጨንቀኝ ዱዓን አላህ እንዲያስታውሰኝ ብቻ ነው። فمتى ألحمت الدعاء عرفت أن الإجابة معه. الله سبحانه وتعالى دعاء እንዳደርግ ካስታወሰኝ ኢጃባው እሺ መባሉ መቀበሉ አብሮ እንዳለ እርግጠኛ ነኝ ይላሉ ሰይድና ዑመር። ሙጂብ ነው ካስታወሰኝ ይቀበለኛል እርግጠኛ ነኝ። يقول أحد الصالحين عند دق سو من ይላሉ لأنا أشد خشية من أن أحرم الدعاء من خشيتي أن أحرم الإجابة. يعني كفرهتي በጣም የሚጨምረው አላህ Subhanahu Wa Ta'ala ዱዓዬን ይቀበለኛል አይቀበለኝ የሚለው ላይ አይደለም። የበለጠ የምፈራው አላህ ዱዓን ሐራም እንዳያደርግብኝ ነው። ብዙዎቻችን አሁን ዱዓ ሐራም ሆነብናል። እጃችን ካላነሳ ብዙ ጊዜ ሆኖናል። يقول فالمجيب لو انطق لساني بالدعاء عرفت أن الإجابة معه. ሙጂብ አላህ Subhanahu Wa Ta'ala ምላሴን በዱዓ ታናገራት እንደሚቀበለኝ እርግጠኛ ነኝ። በጣም የሚያስፈራኝ ነገር ዱዓዬን አላህ ይቀበለኛል አይቀበለኝ የሚለው ሳይሆን ዱዓን አላህ ሐራም ያደርግብኛል አያደርግብኝም ነው። سبحان الله. ولذلك يقول النبي صلى الله عليه وسلم نبياتنا من يلالو من فتح له باب الدعاء فتح له أبواب الرحمة. يدعى بر يتكفت اللس دعاء يادرق عليه وفكو سو يرحمة بر يأذنة بر تكففت اللتالي بالا لأهل نبياتنا صلى الله عليه وسلم. رواه الترمذي وحسنه الباني. إذن أنت الله سبحانه وتعالى دعاء للتادرق ملاسا كان نقروا أتتراتر الله سبحانه وتعالى دعاء يقبلوال. إن ربي قريب مجيب قالوا يعني جيت الله قربنا دعاء تقبله سبحانه وتعالى. إذن ሁላችን ባለ ብዙ ሐጃ ነን። ግማሹ ልጅ ይፈልጋል፣ ግማሹ ዱንያ ይፈልጋል፣ ግማሹ ኢማን ይፈልጋል ኢማኑ እንዲጠነክርለት፣ ግማሹ ጤንነት ባለ ብዙ ሐጃ ነን። ያ መን አንቱም حرمتم من الأولاد እስኪ እናንተ ልጅ አላህ Subhanahu Wa Ta'ala ይከለከላችሁ حلا قرأتم باب السماء ምን ነው የዱንያ ሰበብ አሟላችሁ? ምን ነው ብዙ ሆስፒታሎችን ጎብኝታችኋል፣ ብዙ ዶክተሮችን አማክራችኋል፣ የአላህን በር ረሳችሁ? አላህ የሰበቦች ሁላ ሙሰቢብ ሰበቦችን የሚያገናኘው አላህ እያለ ወደ ሰበቦቹ ምን ነው በጣም አተኮራችሁ? حرم سيدنا زكريا الولد وكانت امرأته عاقرا لا تلد. نبي الله زكريا ልጅ አላህ Subhanahu Wa Ta'ala ከለከላቸው። ባለቤቱም በእድሜ ገፋችና መሐን ነበረች። وعندما كبر سنه ووهن عظمه وشاب
ለቅሶ ነብዩላህ ዘከሪያ እድሜያቸው ሲገፋ ጸጉራቸው ሲሸብት አካላቸው ሲደክም ሐዚና አላ የኩነ ለሁ ወለዱን يريث النبوة والرسالة والدعوة إلى الله وهداية الناس የሰው ልጆችን ወደ ቀጥተኛ መንገድ የሚመራቸው የሱን ነብይነት ተከትሎ ለሰዎች ቅናቻን የሚያመላክት ልጅ አለመኖር አሳዘናቸው ከዛም አላህ Subhanahu Wa Ta'ala እጃቸውን አንስተው ለመኑ ረቢ ጌታዬ ላ ተዘርኒ ፈርደን ብቸኛ አድርገህ አትተወኝ ወአንተ ኸይሩል ዋሪሲን አንተ ከወራሾች ሁሉ የተሻልክ ነህና አላህ እንዲህ ብሎ የሰማዩን በር አንኳኩ አላህ ግን መልሱን አስከትሎ አመጣላቸው ፈስተጀብና له الشالة الكفاوة فالترتيب والتعقيب وديون الشالة دعاء صلاة تقبلنا ووهبنا له يحيى من بالج ستنا سبحان الله وأصلحنا له زوجة ባለቤቱንም አስተካከለለት እሳቸው ልጅ ነው ዱዓ አደረጉ አላህ አልሙጂብ ጨመራቸው ሌላም ስጦታ ባለቤቱንም አስተካከለለት ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ልጅ ከሌለ ለምነው ይሰጣል በዘመናችን ይህን የነብዩላህ ዘከሪያን ታሪክ የደገመች ይሄ እንደ ተምሳሌት ወስዳ ህይወቷን የለወጠች ሴት ታሪክ እንዲህ ይነበባል አንዲት ሴት በእድሜዋ ገፍታለች ሁለት ባል አግብታ ፈታለች ልጅ መውለድ አልቻለችም ዳከመች ያልዘየረችው ያልዳሰሰችው ቦታ የለም አልተሳካላትም ከዛም ሶስተኛ ባላገባች አጋጣሚ ሆስፒታል ላስተመረመር እሷንም ቤተ ዘመዶቿንም ያስደነገጠ ዜና ተነገራት እቺ ሴት አርግዛ ነበር ሱብሃንአላህ ቤተ ዘመድ ተሰበሰበና እንዴት ልታረግጂ ቻልሽ ብላ ተሰብስበው ጠየቋት فقالت للجميع بصوت عالي كف ባለ ድምጽ ለቤተ ዘመዶቿ ምን አለች ان النافع والضار هو الله ميتكمن ميقودام الله سبحانه وتعالى بتشانو وإنني والله لا أعلم علاجا إلا تلك الدعوات الذي رفعت بها كفي للسماء والله إني كبنا علاكم كنزي دعاء وشوج الجنان ستشي سما ينبران قوباتشو وقرأت باب السماء وناديت بنداء زكريا نبي الله زكريا اللهم بلمنت دعاني مع الله لمنكت وقلت بيالك ربي هب لي جيتاي ستين لقسين من لدنك ذرية طيبة أنت زندي هنا الطرون زر لقسين يالكت إنك سميع الدعاء أنت دعانك قدامك تكبينا ربي لا تذرني فردا جيتاي بتشين أتسكرين وأنت خير الوارثين كوراش الشغل أنت بلاج أن الكت اندي بي الله لم من يونو نهيك استتكستوا عليك تقول وتذكرت أن الإجابة جاءت بقول الله جل وعلا لنبي الله زكريا ይሄን ዱዓ ሲያደርጉ መልሱ በዚህ መልኩ እንደመጣላቸው እርግጠኛ ሆንኩ فنادته الملائكة ነብዩላህ ዘከሪያ ቆመው እየሰገዱ ያለ وهو قائم يصلي في المحراب محرابቸው ውስጥ ቆመው እየሰገዱ ያለ መላእክቶች ተጣሩት ብስራት ይዘው ان الله يبشرك بيحيى يحيى በሚባል ልጅ አላህ ያበስራታል يحيى አላህ ለእናት ለአባቱ ስም ማውጣት እድል አልሰጠም ራሱ ስሙን አውጥቶ ነው ልጅ ረግሳቸው ለነብዩላህ ዘከሪያ يحيى مبال لم نجعل له من قبل سميا يحيى مبال سم بني إسرائيلوች አልተሰጣቸው ነበር يحيى አዲስ ስም ነበር ህይወት سبحان الله مصدقا بكلمة من الله بالله قال أوتت من وسيدا أين تيهنا وحصورا ونبيا من الصالحين كنبيوج كدقاق صالحوج هنا لج الله سبحانه وتعالى عبصر وتندست أورقت أن يعوكنا ودع الله تمسك وكل هذا أن زكريا قد بلغ من الكبر أتيا وامرأته عاقر لزكريا الله يحيى من بالسيسته بدمي قفتو أرجتو مفسروا شندميرت نبي الله زكريا ماتوا አመታቸው ነበር ባለቤቷቸው ደግሞ 98 አመቷ አሁን ልጅ ይጠበቃል በ98 አመት ነገር ግን ነብዩላህ ዘከሪያ አላህን በእውነት ለመኑት አላህ ሰጣቸው በዚህ እድሜዋ ልጅ እንደተሰጣት አወኩ ወአይከንቱ بالإجابة الله እንደሚለኝ እርግጠኛ ሆንኩ وعلمت أن الله يهب لمن يشاء ذكورا ويهب لمن يشاء إناثا ويجعل من يشاء عقيما الله ለፈለገው ወንድ ልጆችን ለፈለገው ሴቶችን ለፈለገው ደግሞ መሃን ያደርጋል እሺ እንደሚለኝ እርግጠኛ ሆንኩ አላህ Subhanahu Wa Ta'ala ይሄው ለልጅ በቃው አለች ሱብሃንአላህ አላህ ተቀበላት ጥሪዋን አንተ ልጅ ለብዙ ጊዜ አጣ
ትዳር መስርተ ቤትህን የሚያሞቅ ልጅ አጣ ምን ነው የሰማይን በር ረሳኸው አላህን ለመለመን ለምን ወደ ኋላ አልክ يقول النبي صلى الله عليه وسلم ነቢያችን ሰይዳችን ሐዲስ ላይ ምን ይላሉ ان ربكم تبارك وتعالى እናንተ ጌታ አላህ እኮ ሐይዩን ከሪም እጅግ ይሉንታ ያለው ቸር ነው ይላሉ يستحي من عبده اذا رفع يديه اليه ان يردهما صفرا خائبتين ባሪያው ሁለት እጆቹን አንስቶ ለምኖት ባዶ እጁን ሊመልሰው ሐያ ይሉንታ ይዘዋል ቸር ጌታ ነው ያላችሁ ይላሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም نعم الله سبحانه وتعالى እጃችን አንስተን ከለመነው አይመልሰው ልጅ አጣሃል የሰማይን በር ቆፍቁፍ يا من أنتم على الأسرة البيضاء يا እናንተ ነጩ የሆስፒታል አልጋሪ ተጋደማችሁት በበሽታ የምትሰቃዩት ምን ነው የሰማይን በር ረሳችሁ ያልወሰዳችሁት ሐኪም ያልወሰዳችሁት ከኒና ያልወሰዳችሁት ሕክምና ያልጎበኛችሁት ሐኪም ሆስፒታል የለም ጤንነታችሁ አልተገኘም نعم ወደዛ መሄዱ ሰበብ ነው ምክንያት አደርሳችኋል ግን የሰበቡን ሁላ ቀጣይ አላህን የተረሳችሁት አንድ ትልቅ ዓሊም በዘመናችን አላህ Subhanahu Wa Ta'ala በዱዓው ከበሽታ ስላዳነው ሰው ታሪክ ይገልጹልናል አንዴ ይላሉ የኢሻ ሶላት መካ ውስጥ አሰግጄ እንደጨረስኩ መካ ውስጥ ከሚገኝ አንድ መስጊድ ውስጥ አንድ ሰው በጣም ያለቅስ ነበር وكان يبكي بكاء شديدا ከባድ ለቅሶ መስጊድ ውስጥ ይፈቀፈቃል ولفت انظار الجميع የብዙሃኑን ትኩረት ሳበ ሆኖ የሚያለቅስ ብሎ ሶላትም ሰግደን ጨረሰን ሱናም ሶላት ሰግጄ እንደጨረስኩ ወደዛ ሰውዬ አጠናው فما زال في بكائي لقصو لي ግን አላቆመም ነበር فسألته عن سبب بكائي ለምን መታለቅስ እስከጫውተኛ ያልኩት ሰው ለውጦ ከሄደ በኋላ ይሰው ታሪኩ እንዲስል ጀመረልኝ ከተወሰነ አመት በፊት አንድ ከባድ አደጋ ገጠመኝ መንገድ ላይ በዛም የተነሳ አካላቴ ሽባ ሆነ እንዳለ ሽባው ቤቴ ለብዙ አመታት ተቀመጥኩ ولم اترك طبيبا ولا مستشفى ولا علاجا ولا دواء الا طرقت بابه في المملكه وفي خارجها መድኃኒት የተባለ ዶክተር የተባለ ሆስፒታል የተባለ መድኃኒት አለበት ከተባለውላ ሁሉም ቦታ ሄጃለሁ ከመካ አልፌ ወጥቼ ሌላ ውጭ ሀገሮች ውስጥ ሕክምና ወስጃለሁ ሊሻለኝ አልቻለም فكلما ذهبت الى طبيب كل مود دكتور በርኩ قال لي بان حالتك ميؤوس منها ያንተ ነገር ተስፋ አስቆራጭ ነው አይሻለህ ሊሉኝ ነበር فيقول يسو من على فقدت الامل من الناس ከሰው ዘንድ ያለኝን ተስፋ ሙጥጥ ብሎ አለቀ ولكن بقي الامل متعلقا برب الناس سبحانه وتعالى ነገር ግን ተስፋዬ በሰው ልጆች ጌታ ላይ ተንጠልጥሎ ቀረ አላህ እንደሚያድነኝ እርግጠኛው ዱዓ ቤቴ ቁጭ ብዬ አካላቴ ሽባ ሆኗል ተቀምጬ ዱዓ አደርግ ነበር يقول اراد الله ان يكون لذلك سببا ይህን ዱዓ ለካ አላህ ተቀብሎኛል ግን እንድድን ሰበብ አላህ መቻቸልኝ يقول جلست في المجلس الذي اجلس فيه متمددا ሁሌም እግሮችን ዘርግቼ መቀመጥበት አንድ ክፍል አለ ቤተሰቦቼ ተነጥዬ ያብረውኝ ያሉት ከዓደቴ እንደለማዴ وكان عندي احد الاطفال الصغار الذي يهبو ويلعب في الغرفه እኔ ካለሁበት ክላስ ውስጥ የሚጫወት ልጅ አለ ትንሹ ልጅ ከቀኝ ከግራ እየተራወጠ ይጫወታል يقول ادخل علي اهل بيتي القهوه والشاي في سنيتي ቤተሰቦቼ ጠረጴዛ ላይ አምጥተው ሻይና ቡና አስቀምጠውልኝ ወጡ فاذا بطفل يحبو ويتقدم إليه فحركها إيسا لجي يتجاوت هدو طربيزا ليتكمتو الشاي نابونا انكساكسو فصكبت علي تدفع بتي تكوس شاي فقمت من مكاني فزعا خائفا دنجي كتكمت كبت شبانة نرسته سوكم وتنسى ومشيت 4 خطوات أردت من جوش ترمدكم ودخل علي أهل البيت بيت سبوتشة دردرو سيقمو فلما رأوني قائما جلسوا يبكون قمي سعوي قجبلوا من فقفق جمروا ولا أدري هل كان فرحا على ممشاي أما على ذلك الطفل الذي سكب عليه هذا الحرب يهتكس شيء بتدفع بهلج يهون مالكسوت أني قمي بمرة مدد استهون على وكم بتشالكس نبر الله سبحانه وتعالى لما ينسمى اقريش باك نبربت من كفاكس جمران الله ዱዓዬን ተቀበለኝ ይህ የአላህ ጸጋ ትዝ ብሎኝ ነው አሁን መስጊድ ውስጥ ምን ሰከሰከዋል ሱብሃንአላህ
አላህ ዩጂብ ታመሃል ደክመሃል ከሰበቡ ሁላ ከመኪያቶች ሁላ ከምትወስድ የመጀመሪያው አዱዓ የሰማይን በር ማንኳኳት ነው አላህን እንዲያድነህ መማጸን ነው جاء في رواية أن سعيد بن عنبسة واستلالف زقب علي قال بينما رجل يعبث بالحصى عند سو عندي بتأطر يتجاوت يالا إذا رجعت حصاة فدخلت في أذنه እቺ ጠጠር ተመለሰችና ጆሮው ውስጥ ገባችበት فبقيت مدة من الزمن وهي تؤلم እያመመችው ለዘመናት ጆሮው ውስጥ ቆየች በጣም ታሰቃየው ነበር ذات يوم وبينما هو جالس إذ سمع رجلا يقرأ አንዴ ቁጭ ብሎ ያለ መንገድ ዳር አንድ ሰው ቁርአን ሲሰማ ሲቀራ ሰማው ይህ ሰው ምን ይላል ቁርአን ላይ أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء ከእናንተ አማልክትና ወይስ ይህ ከጭንቀታችሁ ሙضطር የሆነ ሰው ተጨንቆ ዱዓ ሲያደርግ የሚሰማው አላህ ወይክሽፍ السوء መጥፎን ነገር ከበላያችሁ የሚገፈትረው ይበልጣል ወይስ የሚለው አንቀጽ ሲሰማ ይህ ሰው ምን አለ فقال ذلك الرجل يا ربي أنت المجيب وأنا المضطر ጌታዬ አንተ ነህ ዱዓ የምትቀበለው የተጨነኩት ምን ነኝ فاكشف ما بمن ضر ያለብኝን ጭንቀት ግፈፍልኝ يا ربي أنت المجيب وأنا المضطر فاكشف ما بمن ضر ከኔ ላይ ያለን ችግር ግፈፍልኝ ብሎ የሰውነቱን ወደ አላህ ተማጸነ يقول ይህ ሰው ይህን ክስተት የተመለከተው ሰው ምን ይላል فنزلت الحصاة من أذنه ከጆሮዎች ጠጠር እየተንከባለለች ወጣች نزلت الحصاة في الحال ይህን ዱዓ ያደረገ ተንከባለች ጠጠር ከጆሮ ወጣች ሱብሃንአላህ الله سبحانه وتعالى يلمن يقبلال وصدق رسول الله صلى الله عليه وسلم حيث يقول نبيه هنا تناغروا هين سيلو ان الدعاء ينفع مما نزل يورد بلا لما ملس دعاء يتكمل ومما لم ينزل يالوردن غنا كلا الله يوسنون فعليكم عباد الله بالدعاء ان انت الله باروج بدعاء تبراتوا الى رواه الترمذي وحسنه الألباني إذن بدعاء مدبراتات متنكر على أموال ودع الله الجوج ننسى يتمم مدال الجه ننسى يقول أحد المؤذن لأحد المسجد أنجار الله عند مسجد مؤذن أزانا دراجي سل عند قربيته عند تارك تكسا إنه أصيب بشلل نصفي وقد انشل لسانه تماما فتعطل عن الكلام عند قربيته عند مسجد مؤذن ሰውነቱ ሽባ ሆነ ምላሱ ማብሮ ድዳ ሆነ መናገር አልቻለም ከባድ ህመም ታመመው وفي يوم من الأيام زرنا ذلك المريض بعد أن أمضى مدة من الزمن يسو لبزو غزي ملاسو تقولاتفو مناغر الچل بلو لبزو زمن كتقمط بحالا عندي لزيرو لغربيت حقنتي لزيرو سيد فإذا به يتكلم وينطق ويحرك لسانه بطلاقة ملاسو نفتاتو يناغرال بدن بسوچين ያጫውታል ተገረምኩና فسألناه عنه ስለሁኔታው ጠየቅነው فقال السمد سيملس من على سموت እናንተ በሽታ ላይ ያላችሁ يقول إنني اتجهت بأكف إلى السماء እኔኮ በመዳፌ ወደ አላህ ተቀጣጥቼ ነው የሰማይን በር አንኳኩቼ ነው ولم أستطيع أن أحرك لساني ولو بحرف ዱዓ ሳረግ ያኔ ምላሴን እንኳን ማንቀሳቀስ አልችልም ነበር ولكن لسان قلبي ناجى ربه وظرفت دموعي فقلبي الله ننبركت انباوچي كنچ لي فسسوا على خدي وكنت وقتها اقول يعني انباي يفسس ملاسين بيبلين بقلبي الله ني يتمسطركو بيالكوت اللهم ان لساني تعطل عن ذكرك جيتاي ملاسي انتن كما استوس سرافتا اللهم حرك لساني واجعله ينطق بالذكر والشكر انت جيتاي ملاسي انتن بما استوس بما مسجن منقسقس ادرغلي اللهم اعيد لي كلامي حتى استطيع ان اسبحك واستغفرك جيتاي አንደበቴ መልስልኝ አንተን ማርታ እንደጠይቀ አንተን እንደለመነ አንተን እንዳወሳ እንድችል ባክፈትልኝ አልኩት فقال ما هي الا ايام وياتني الفرج من رب
الأرض والسماء ثم تكلمت ونطق لساني كزام تنش كان مالكويو الله سبحانه وتعالى ملاسين فتالي يو እንደምታየኝ እየተጫወትኩኝ يا أرحم الراحمين ጌታችን ያለብንን በሽታ ሁሉ አንሳለን ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አንድ ሐዲስ ላይ ምን ይላሉ إن لله ملكا موكلا يؤمن ويقول لا الله كو يوكلو يسقمط عند ملائكة عند باريا يا أرحم الراحمين فمن قالها ثلاثا صوست تكزي يا أرحم الراحمين بلو صوست تكزي الله عنهم بلو كتروا قال الملك له إيه ملائكة يتوكلوا من يوال إن أرحم الراحمين يا أزانيكو قد أقبل إليك فاسأل ودان تمتوال لم نبسطح لله لسماهون زقجنو لم منو إلى ملائكة كما أخرجوا حاكم في المستدرك وصححه الله سبحانه وتعالى يا زانيوتشن أزاني